Assalamu alaikum wa rahmatullahi ta'ala barakatuh. Bonjour mes chers élèves du 5e année. Aujourd'hui, nous allons faire une production écrite sur le tremblement de terre. كما اللي خدمناها آخر مرة على l'inondation نفس الشيء نخدمو على le tremblement de terre الزلازل. هذه la production écrite عبارة عن نصائح واش نخدمو en cas d'un tremblement de terre. إذا كان صرا زلزال واش ماذا يجب علينا أن نفعل؟ تبعوا معايا. Projet 3. Qu'est-ce qu'une catastrophe naturelle? Que devons-nous faire? La consigne سؤال يجيكم على هذا النحو. Écris un court texte pour expliquer à ta classe ce que tu dois faire en cas d'un tremblement de terre. ماذا يجب عليك أن تفعل حين حدوث un tremblement de terre زلزال. En cas d'un tremblement de terre, هنايا تبدا la production écrite ديالك. تبعوا معايا la production écrite ديالك تبدا منا. En cas d'un tremblement de terre, il faut s'éloigner des fenêtres et des balcons. لا يجب علينا الابتعاد عن النوافذ ولي بالكون لي بالكون كتروح لي دي فوا الترجمه بالعربيه. se mettre à l'abri نروحوا لأماكن تكون فارغه. se cacher sous une table solide ou sous les cadres des portes نروحوا نتخباو تحت الطاولات تكون طاوله سوليد تكون عندها سوليد تكون سواء بالحديد ولا باللوح يكون خشين متينه وتكون ولا لي كادغ تاع لي بورت لي كادغ نتاع لي بورت في الدخله تاع الباب كاينه دي كادغ هادوك الاطارات نوقفوا تحتهم. couper le gaz et l'électricité نغلقوا الغاز الروبيني تاع الغاز والكهرباء. éviter les ascenseurs ou attendre les secours. donc les ascenseurs ما نطلعوش نهبطوا فيهم ونستناو الاسعافات الاوليه. attendre les secours تاع la protection civile ولا les pompiers. نعاود en cas d'un tremblement de terre, il faut يجب s'éloigner des fenêtres et des balcons. علاش les fenêtres et les balcons? éviter les fenêtres et les balcons باش on sait jamais بعيد الشر نطيحوا منهم عليها ما نقربوش لتما. se mettre à l'abri, se cacher sous une table solide ou sous les cadres des portes, couper le gaz et l'électricité. وعندنا éviter les ascenseurs. من اللي عنده les ascenseurs في الدار المصعد الكهربائي ما يطلعش ويهبط فيه في وقت تاع le tremblement de terre. و attendre les secours نستناو الاسعافات الاوليه التدخل تاع لي بومبي ولا لا بروتيكسيون سيفيل باش تعاوننا باش تساعدنا. دونك هادو النصائح كتبوهم وحفظوهم اون سي جامي يجيكم في الثلاثي الثاني يهضروا لكم على لي كاتاستروف ناتوريل. هنايا لا كونسين تكون على النحو هذا. écris un court texte pour expliquer à ta classe ce que tu dois faire en cas d'un tremblement de terre. في حالة حدوث زلزال ماذا يجب علينا أن نفعل. دونك هذا حطيتهم لكم على شكل نصائح باش تحفظوهم ويجيوكم سهلين. الا كان تلاحظوا لي فيرب هنايا بالكلا لانفينيتيف. علاش؟ باسكو قبلهم لو فيرب falloir il faut مصرف ديجا غير يكون ان فيرب مصرف الثاني يكون على الانفينيتيف. هنايا expliquer un événement. هنايا لا كونسين سؤال يقدر يجيكم سؤال مغاير ما يقولكمش عطيوني نصائح ولا ماذا يجب علينا ان نفعل. ce que tu dois faire en cas d'un tremblement de terre. يقول لكم expliquer c'est quoi le tremblement de terre. هنايا يكون
لا برودكسيون الوضعيه تكون نص علمي، شويه صعيب شويه للتلاميذ. مي هنايا عطيت لكم ديمو ساهلين، كلمات ساهلين يقدر يحفظهم. ان tremblement de terre est une forte secousse، ترددات قويه. هنايا pendant le tremblement de terre، عندما يحدث le tremblement de terre الزلزال، le sol s'ouvre، الارض تنشق تنفتح، les murs des immeubles bougent، الحائط نتاع لي باتيمون ولا الديار ولا لي ميزون لا يتحركوا يتشككوا هما خلاف. اي لي فيتر دي فيناتر سو بريز، النوافذ عندهم الزجاج ديالهم يتكسر. دونك هذه هي يشرح شرح بسيط واش هو لو tremblement de terre. Le tremblement de terre est une forte secousse. Pendant le tremblement de terre, le sol s'ouvre, les murs des immeubles et des maisons bougent et les vitres des fenêtres se brisent. النوافذ الزجاج تاع النوافذ يتكسر. هذه لا برودكسيون اكريت الثانيه نتاع لو tremblement de terre. دونك عندنا لا برودكسيون اكريت الاولانيه اون سي جامي تكون على شكل نصائح يقولك ماذا تفعل ce que tu dois faire en cas d'un tremblement de terre. وعندنا لا برودكسيون الثانيه اكسبليكي ان ايفينمون، تشرح لنا واش هو الزلزال لو tremblement de terre. نتمنى نكون فيدتكم بهذه لا برودكسيون اكريت الوضعيه الادماجيه التي تخص الزلزال. هادو تقدروا تحفظوهم مباشره وتحطوهم هما بالذات ستاندار، ماشي تبدل ولا تنقص ولا تزيد. التلميذ المتوسط يقدر يحفظهم كيما راهم ويعاود يحطهم هما بالذات. بيان سور يزيد تعاونك لا ميتريس بلا بواط اوتي، هذيك الجدول اللي فيه الكلمات. ركزوا مع الجدول تاع الكلمات باش ما ديروناش لي فوت دورتوغراف، الاخطاء الاملائيه. تنساو حل اس حل او، تعرفوا تكتبوا لو tremblement لو tremblement de terre لا secousse، تعرفوا تكتبوا لو سول. هادو تصيبوهم في لابواط اوتي. سينو ميم هنايا تكتب لكم لا ميتراس ليليكتريسيتي لو غاز لا طابل سوليد انسي دو سويت. نتوما برك تفرجوا فيهم وكتبوهم كتابه صحيحه، ما تخلطوش فيهم باش ما تنقصش النقطه ديالكم تاع الوضعيه الادماجيه. نتمنى نكون فيدتكم ولو بالقليل. دي عنده سؤال ولا وضعيه ادماجيه حاب يتعلمها ولا حاب يحفظها يكتب لي في خانه التعليقات ولا يراسلني على صفحه الفيسبوك لا كلاس دو لونسينيونت حنان. تهلاو في روحكم. سلام.